زندگی تئی دروازگ ءِ دیما۔ وائے بات دل گوں درپدری ءُ سنگتی ءَ۔ زندگی نام تو وشیاں چہ باز گسریں انسانے ءِ بہت ءَ دگہ وڑ دگہ پیمے ءَ دچار کپتگ ئے۔ بلے یار، اے تہنائیں انسان ءِ تہبنداں چے پولگ ءَ ئے؟ چے مارگ ءَ ئے؟ درپدری ءِ شم ءُ شینکاں آ کجام اسرار انت کہ انگت ءَ پدر ءُ سہرا کنگ بوگ ءَ نہ انت؟ تئی دل ءِ اے وانڈا ءُ یلچریں نیم مرتگین ءُ نیم زندگیں کارست ترا کجام رنگ ءَ چونیں سنجیں مانائے گورا بدنت؟ اے جست چہ منی پہم ءَ بالاتراں ءُ ترہگ ءِ جند نہ زانگاں۔ اگاں موہ رسے، اے جستاں رسانکاری ءِ گوما ہدا ءِ پرش ءَ سر کن ءُ پسہانی گوں ہدا ءِ دزنبشت ءَ پدا پہ من واترین۔ زندگی جان، اسل ءَ گوں من اے تچ ءُ تاگ ءُ بے ساہگ ءُ بے دری ءِ موسم نہ ٹہگ ءَ انت۔ اے موسم مدام چو سیکارچ ءَ منی اندام ءَ گت انت۔ برے تو داد ءِ کارست زرینہ ءِ رنگ ءَ دپ کپ ئے، بلے منی دل ءَ ہچ سان چگل دات نہ کن ئے۔ برے اسا ءِ کلیریں کارست بئے ءُ تہت ءِ باہوٹ ئے ءُ تئی دیما تئی نام گپت گوں سوبان ءَ سیر دیگ بوگ ءَ انت۔ ہمے سپر روان کنت داں آگا گل ءِ گدار بیلہ ءِ تہا گندگ بئے۔ شیردل گیب ءِ گورا تو ہم ہزار رنگ ءَ بہر ءُ تہر ئے، برے گژنی ئے، برے سستگیں مہری ئے، برے جنگی ئے، برے کپتگیں لاشے بئے ءُ گاری ءَ پشت کپ ئے۔ چوناہا تو ہمے گپ ءَ بگوش، تو ہر گورا دگہ تب ءُ دروشم ءَ پشت کپتگ ئے ءُ انگت ءَ ہم پشت کپان ئے۔ بلے تئی راستیں دروشم کجام انت؟ نیکراہی راجدپتر ءِ تاک ءَ ہم پہ ہرکس ءَ آزمودگی ئے۔ آ توری یوسف ءُ زلیخا ءِ رنگ بہ بیت یا کہ آس ءِ چاگرد ءَ وپتگیں ابراہیم ءُ پل ءِ کسہ۔ تو ہوا ءُ آدم ءِ درور ءَ ہم سہرو ئے ءُ مردمگری ءِ دراہیں بودشتانی واجہ ءِ گورا زاہ ءُ بد ءُ بچکند ءِ رنگ ءَ بوتگ ئے۔ برے جاہے ءُ دوارے ءَ سرآمدے بوتگ ءُ سر اتکگ ئے۔ اگاں مردم بگوشی ترا دروشم نیست، اے ہم دروگے۔ بلے تئی اصل اصلیں دروشم کجام انت؟ تو برے لچہ کاری ءِ تہ ءَ باز مانائیں چہرے ءُ برے یکیں مانا ءِ سرا گزران کنوکیں شبینے۔ من ترا سید ہاشمی ءُ صبا ءِ رنگ ءَ پہ ایردستیں راج ءُ زبانی ءِ سرا کار کنگ ءَ ہم دیستہ۔ ادا سک گل بوتگاں۔ بلے تو گوں من کہ ہمسپر ئے، تو نہ چہرے ئے، نہ شبینے ئے، نہ لچہ ئے، نہ دستونکے۔ برے برے کہ کسہی لبزانک ءِ رنگ ءَ دپ کپ ئے، گڑا گنوک بئے۔ دراہیں شپا بے واب کن ئے، وتارا نبشتہ کنائین ئے ءُ پدا کروجین ئے۔ من اگاں بگوشاں، تو یلچرے ئے، گژدالے ئے، بگندئے تو گلہ بہ بئے۔ پمیشکا من اچ تو پرسگاں، تو چوناہا چی ئے؟ تئی بسات ءِ کسہ چی انت؟ زندگی پل، تو زان ئے من گلہ کنوکیں کارستے ہم نہ آں۔ بلے جستاں من انچو چاگرد کتگ کہ سر درآورت نہ کناں۔ تو من ءَ اصل ءَ گوشت کن ئے کہ سارا شگپتہ ءِ ہما ریل اگاں تو نہ بوتگ ئے، گڑا کئے بوتہ؟ سارا ءِ ہمے کسہ ءِ تہا تو برے پہ نکاحی ءَ وام زورئے، برے پہ مرتگیں چک ءَ۔ تو ادا انچو بزگ ئے کہ من ترا چے بگوشاں۔ دگہ دیما نہ رواں۔ تئی ارسیں ساعتانی کسہاں بگوشاں۔ نوں منی ہیال ءَ منی ہوش پہک شتہ کہ ترا تئی جند ءِ کسہاں سرپد کنگ لوٹگاں۔ بلے اے ارسیں ساعتانی کسہ پورا منی ارواہ ءِ بہراں۔ و تو مدام من ءَ شپ ءَ واباں ہم ہمیشانی ہیالاں گیجے۔ یاسمین ءِ رتکگیں ہون پہ تنیا بہ بنت شر کہ زرینہ ءِ بندیگی ءِ بے مدتیں کسہ۔ مہرنگ ءِ نترسیں دیدگانی شنز ءُ شل بنت شر یا حسیبہ ءِ ہمک دگ ءَ درد آتاریں موسم بہ بنت۔ علی حیدر ءِ پند بری ءُ پت ءِ شوہاز بیت شر کہ ذاکر مجید ءِ مات ءِ پندول ءِ دوچانی سرا رتکگیں ہما ترمپ۔ واجہیں زندگی، تو گوں من پیوستیں چیزے ئے۔ اے چیز ءَ ہم من شر سرپداں۔ بلے منی مجگ ءِ پرتراں جست تہنوکی تہنا بس یکے ہما انت۔ تئی راستیں دروشم کجام انت؟ ما امیتواراں اے جست ءَ مرگی ءِ بانزلا یا کہ ہدا ءِ رسانکاری ءِ دستاں پیڑے ءُ عرش ءِ شیشاریں پراگ ءَ رسینے۔ زندگی، اے یلچریں کارست ءَ واب کپگ ءَ پیسر اے جستانی پساں الم بیار بدے، دانکہ مردم آسودگی ءَ واب بہ کپی۔ تئی ریپینتگیں بے وت۔